ٺپ ٻوڙي وڌوس وري. اهو ته ناجائزي آهي. ها ها ارشد مسلمان ها تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. لڳي اڳي مڙو دسي چڪو آهي وري به دسو هڻي مڙو ڀلي. ٺپ ٻوڙي وڌئي الله اڪبر ٺپ ٻوڙي وڌئي. ٺپ ٻوڙي وڌئي راڻو ڪيا بات هي وري ٻيو ڌڪ ها ها هلو ڀئي هلو پوء هلو پوء هلو پوء هلو. جت گولي چيمبر ۾ ٻيو ڇا ٿو ٿئي ها هر ڀيري پاڻ کي ڏنو ويو. ملاکڙي کان پوء سرڪس ڏسڻو آهي رات جو وري ڳائڻ ٻڌڻو آهي واه واه. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. اسلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ مون سان گڏ سائين ضمير شاهه اسان اڄ موجود آهيون قادر نيني ۾ قادر نيني لڳ حضرت صوبن شاهه جو ميلو آهي ملاکڙو آهي اسان ميلي ۾ موجود آهيون ميلي جي اڄ فري ڌمال آهي تمام بهترين هتي ميلو ٿيندو آهي ۽ ملاکڙا ٽي وي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريندا هاڻ اسان ملي طرف هلنداسين. قابو ٿو ڪري ڇڏي. ابا پهلوان پڇيو مير حسن سولنگي پهلوان مير حسن سولنگي ڇو جو تون به اسان جو پهلوان آهين مير حسن سولنگي جون وڏيون مهربانيون آهن چاهي نواز علي شاهه جو ميلو هجي صوبن شاهه جو ميلو هجي هر ميلي تي ايندو آهي ۽ هن ميلي کي محنت ڪري ڀريندو آهي ۽ يوٽيوب تي سڄي زندگي جي لاء سيو ٿي ويندو آهي 10 سالن کان پوء به هي ملاکڙو ڏسنداسين ته پاڻ يوٽيوب تي ڏسي سگهون ٿا وڏي مهرباني مير حسن سولنگي جون. شادي نشين سائين احمد شاھ جو جنهن انائونسمينٽ تي 500 رپيا مونکي انعام سان نوازيو ۽ 500 رپيا قاسم سومري کي انعام سان نوازيو ۽ سائين جي آيل مهمانن کي اسين welcome ڪريون ٿا جن ۾ انتهائي قابل احترام محترم جناب رئيس رشيد جمالي صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ ان سان گڏوگڏ محترم جناب دلبر نوحاڻي صاحب کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ ان سان گڏوگڏ سهڻي سيد سائين محمد شاهه کي دل جي گهراين سان ڀليڪار چئون ٿا، ادا بابو ملاح کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ سائين امير شاهه جون وڏيون مهربانيون جن اسان کي انعام سان نوازيو. هاڻي پهتو آهي بهترين پهلوان سجاول ضلعي جو هڪ مايا ناز کلاڙي پهلوان جيئند لغاري واه واه. ها سهڻو سيد سائين احمد شاهه به باقاعده ان جي ننڍڙي آهي اهو انعام سان نوازي رهي آهي مير حسن سولنگي کي ملاکڙا ٽي وي وڏي مهرباني سائين جون. واه واه هيڏا اشفاق مرکنڊ پهتو. هيڏا يار اسان جو مير حسن سولنگي يوٽيوب جو نمائندو اسان سان موجود آهي الله خوش ڪريس. ملن جا ڀلا ڀلا جوڙ ٿين. راجن هن سائين حامد شاهه جي جي 500 رپيا مون کي انعام موڪليا. رپيا سائين مير حسن کي ڏنائين. ڇاڪاڻ ته اهو ڪم لاء ڪري شروع ڪريون. سائين ناکو پتا شٺي يارن جو يار محمد حسين ناکو هر سال ۽ مرشد ۽ ميلا ٻئي ناکا مچائيندا آهن الله خوش ڪرين. اسان جو ملن جو دوست ڀائرن جهڙو محمد حسين ناکو پيو آهي وڏي مھرباني ناکي محمد حسين جي. کي ڀائيندڙ شخصيت ۽ هميشه اسان کي ناکن جي طرفان هزارين لکين محبتون مليون آهن آئون انتهائي قابل احترام ناکي حسين شيدي کي دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چوان ٿو ڀلي ڪري آيا جي ڪري آيا مولا سين سلامت رکي. چوان ٿو ۽ ان سان گڏو گڏ آئون هي اعلان پڻ ضرور ڪندس ته اتي خوشبو ڦول. انتهائي قابل احترام محترم جناب رئيس رشيد جمالي صاحب جن جو جنهن اسان کي انائونسمينٽ ڪرڻ تي آجيان ڪرڻ تي 500 رپيا مون کي انعام سان نوازيو ۽ 500 رپيا قاسم سومري کي انعام سان نوازيو وڏي مهربانيون رئيس رشيد جمالي صاحب جن جون هاڻي. نعرو هڻي پوء ملاکڙي کي شروع ڪريون ٿا. نعرو لڳي نعرو پنتني سوا لک نعرو حيدري مولا اوهان کي سلامت رکي. اچي پهلوان امير لاشاري. واه واه حد ۾ جي ها مقابلو انتهائي سخت پهلوان وسيم ميمڻ ۽ باقاعده اصلي سنڌ پوليس به موجود آهي پويان. وري مهرباني سنڌ پوليس جي برائي صاحب جون مولا سين سلامت رکي واه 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 مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت گهمائي وڌو آچار ملا کي وسيم ميمڻ ها گهمائي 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 اڃا گهمائي اڃا گهمائي اڃا گهمائي بس مڙي نه ڇڏينس هل ري گهمائي گهمائي آخر وڃي ڪيرائيس. جي ها مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت واه ري اعجاز واه واه ري اعجاز ميراسي واه واه ري اياز لغاري واه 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 گهمائي وڌو پهلوان اعجاز متان جواب ٿيو لڳو پهلوان اعجاز ڇڏائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان اياز. واه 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 ملو گهڻو آواز پيو پر هو پريشان هو منهنجو استاد ڏسو ته ڇا ٿو مقابلو انتهائي سخت واه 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 ري امير لاشاري واه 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 بس ايجاد نه سائين هي ٻولائي وڙهيو پيو هاڻي خدا رحم ڪري ٻولائي وڙهيو آ چي نه بابا مون سان جيڪو وڙهندو ڍڪ جي ڪار آهي الله رحم ڪري الله اڪبر ابا معصوم الله ٺپ وري ٻوڙي وڌئيس. خدا جو قسم چپ ٻوڙي وڌئيس. اڙي اڙي هڪڙو پهرين صدمو وري ڊبل صدمو. اوهان نه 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 ٻيو ٻه دفعا ڌڪ الاء ڪونهي. نه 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 ائين ناجائز ائين ٻه دفعا ڌڪ ڏبو ئي ڪونهي اسان جي مل ۾ ئي ڪونهي. بابا اعجاز ائين ڪونه ٿيندو ويهي رهو. بابا ائين ته اهو اهو غلط ٻه دفعا ڌڪ ڏبا آهن ڇا؟ ٻه ٻه دفعا ڌڪ ڏبا آهن ڇا؟ اسان جو مهمان ئي ٻه ٻه دفعا ڌڪ ٿوري ڏبو آهي. ڪار رکي اهڙا اصول ٺاهيا آهن ڇا مل جا؟ مون وٽ مل جو پورو قانون رکيو آهي. واه واه هٿ پيڇي اچي ويو گلگاري. ان کان پوء تياري ڪري پهلوان. ملائي زوب بلوچ ۽ صدام ملائي زوب بلوچ کان پوء تياري ڪري پهرين جو اهو ٽاپ جو پهلوان. ۾ هر جڳهه تي پائيندو آهي وڏي مهرباني باقي حسين شيدي جو. واه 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 ادا دادو ملاح جي وڏي مهرباني قرب واه واه. شير محمد چارڻ صاحب کي دل جي گهراين سان ڀليڪار شير محمد چارڻ صاحب کي 500 روپيا بل ٿي ويو شير محمد چارڻ جو بل ٿي ويو 1500 روپيا 500 روپيا بل ٿي ويو شير محمد چارڻ جو هل اشفاق هتان آيو ئي پر اڳيان جيئند لڳاري اٿئي يار اوهان کي حيف هجي تاڙي وڄايو هڪڙي زوردار تاڙي وڄايو هڪڙي زوردار. ۽ جبار لغاري. واه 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 مقابلو انتهائي سخت آهي مقابلو انتهائي سخت آهي ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت آهي ڏسو ته ڇا ٿو ٿئي واه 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 جيئند واه واه اشفاق مرکنڊ واه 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 ري جيئند واه بس جيئند تاڙي وڳي جيئند تاڙي وڳي هڪڙي زوردار تاڙي وڳي واه ري جيئند واه اسان جو تمام بهترين ڪانسٽيبل سنڌ پوليس جيئند لغاري کي دل کولي انعام ڏيو ۽ اچي پهلوان سونو چانڊيو اسٽيل باڊي پهلوان پهلوان سونو چانڊيو ۽ اسان محترم جناب شير سو روپيا مکي انعام ۽ 500 روپيا قاسم سومري کي. الله اڪبر ڪريو پيو پوبن سان مل ٺپ ٻوڙي وڌيس وري اهي ته ناجائزي آهي. ها ها ارشد مسلم ها تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي. ناجائزي ڪندو ته ائين ئي ٿيندو ڀاء. بلوچ ڀڳجهڙي زيد بلوچ ستا ملا ستا ملا زيد بلوچ هن ڀاء لالا منسي ملاح ڪري ويٺو آ هن رئيس پنڻ جمالي ملاح ڪري ويٺو آ وڏي مھرباني هن ملن سي. وري مھرباني ڀاء دلبر انگاڻي جي جنھن 500 منھنجا انعام موڪلي 500 سائين اياز شاھ کي. مقابلو انتهائي سخت واه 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 پهلوان صدام بلا ۽ پهلوان زويب واه واه زويب بلوچ ڀلو پهلوان هي زويب بلوچ بهترين پهلوان هي واه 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 هل زويب بلوچ جي شيل ۾ ڄڻ اسپرنگ پيل هجن ان کي چئبو مقابلو ان کي چئبو مل تاڙي لڳي تاڙي لڳي ابا ابا ڀڄي ڪيڏانهن ٿو ڪڍائي ڪيڏانهن ٿو ڀڄي. واه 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 ان کان پوء جبار اوهين مل ڪريو ان کان پوء اوهين مل ڪريو هوشيار جيسين انهن پاڻي ڪيو اوهين مل ڪرائي وڃو اوهان جي مل آئون ڪرايان ٿو حد بجي آ مقابلو انتهائي سخت واه واه مقابلو انتهائي سخت هوشيار مل ڪري ڏيکار وسيم عمر مل ڪري ڏيکار هوشيار هوشيار مل کي ۽ مير حسن سولنگي جي وڏي مهرباني ملاکڙا ٽي وي مير حسن سولنگي واه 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 ري وسيم چاڙا واه هاڻي اچي. ڪنهن کي علي اڪبر کي نه ها ان کان پوء ادا ناکي حسين شيدي جو 500 روپيا بل ٿي ويو پهلوان صدام ملاح تي هاڻي بل ٿي ويو 1500 روپيا واه واه 1500 روپيا بل ٿي ويو واه ري کيرا واه تنهنجا وارا ٽٽا واه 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 تنهنجو بچڙ واه واه هي واحد کيري جو ننڍو ڀاء آهي ۽ ڀلو پهلوان آهي بهترين پهلوان آهي مرحوم واحد کيرو اهو پهلوان هو جنهن جو ڪو مٽ ئي ناهي. واه واه ڪيا بات هي مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت ها اتي مل ڪري ڏيکار مل ڪري ڏيکار هوشيار ٿي وائي وي باٿي کڻ پنهنجي باهه کي رنگي وي ويڙي واه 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 جبار لغاري جو هڪڙو پاسو ئي غير آباد ڪري ڇڏي ان کي چئبو مل. ڏسي الا ڇا پيا چون. منڊا به هلي نڪري ويو. ايڏي محبت انهن جي. اچي پهلوان سونو چانڊيو ميدان تي اچي پهلوان سونو چانڊيو. ۽ باقاعده جنهن تي مون کي ناز هوندو آهي، مجيد جت جهڙو ڪو نه شاعر آهي نه يارن جو يار آهي. اچي پهلوان مجيد جت. ٻيا مل ويرو واه واه ميدان تي موجود پهلوان صدام ملاح ۽ پهلوان زويب بلوچ واه واه ابا بس ڏاهو ٿي اوئي اوئي ملا ملا ڏاهو ٿي ملا الله ٺپ ٻوڙي وڌئيس ٺپ ٻوڙي وڌئيس ٺپ ول ٺيڪ هي تاڙي وڄايو ملا جي لاء تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي ڇو جو اسان کي هر پهلوان جي پذيرائي ڪرڻي هي ٻولائي وڙهيا هئا ڌڪ جي ڪار هئي ملا کي دل کولي انعام ڏيو هي ملا بابو ملا کي مبارڪ واه واه. واه واه سولو شاھ جو چوڻ آهي ڀت کان ڪيو سوا ڪنهن کي ڇلا واه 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 ۽ پهلوان اڪبر ملاح ۽ پهلوان هوشيار عماد علي لغاري واه واه پهلوان عبيد علي لغاري ۽ پهلوان اڪبر ملاح هوشيار ٻئي هوشيار واه واه آچار تون ته وئي رو واه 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 واه. واه واه بس پهلوان آچار ملاح ۽ پهلوان وسيم ميمڻ واه واه هڪ دفعو ٻيهر آئون انتهائي قابل احترام محترم جناب رئيس رشيد جمالي کي دل جي گهراين سان ڀليڪار ۽ شڪريه ادا ڪريان ٿو جن اسان کي انعام سان به نوازيو محترم جناب دلبر نوحاڻي جون وڏيون مهربانيون آهن جن اسان کي انعام سان نوازيو واه ري وسيم واه واه ري وسيم واه ناکي حسين شيدي جون وڏيون مهربانيون آهن جن فنڪار پپو چانڊيو پهتو آهي فنڪار پپو چانڊيو واه واه پنهنجي جوڙ سميت پهتو آهي. واه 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 الله ڪيا بات هٿ نڪري ويو تنهنجو ڪيا بات هي واه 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 سونو چانڊيو وڙهي ٿو ته واحد جت واحد جت واحد جت واحد هوشيار ٿجي واحد هوشيار ٿجي پلاند ۾ لٿو آهين هوشيار ٿجي پلاند ۾ هوشيار ٿجي هوشيار ها ڪيا بات هي واه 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 مولا وند ڏيندو ته ائين ڏيندو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. يار جيڪو تاڙي وڄائيندو خدا ڪندو ڪڏهن ان وٽ پئسا کٽندا ئي ڪونه تاڙي لڳي هڪڙي زوردار. اڄ ان جي جذبي کي سلام اهي مل دسي دز واعظ جت کي ايترو انعام ڏيو جو باقاعده ۾ خبر پئي. واه واه هيڏا اسان حيدر چانڊيو پتو چتو سونو کڻي منهنجو مائٽ اهي پر انصاف ماڻهو ڪونه وڃائيندو آهي. واه واه وڏي مهرباني هڪ دفعو ٻيهر محترم جناب رئيس رشيد جمالي صاحب کي اسين welcome ۽ ڀليڪار چئون ٿا رفيق نوحاڻي صاحب کي دل جي گهراين سان خوش آمديد محترم جناب گلزار نوحاڻي کي دل واه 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 امير جو ڏاڍو لڳو واه اچ راء ۾ پلان مجيد چت مجيد چت واه ڪنهن کٻي ۾ واه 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 واه. واه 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 مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت واه واه مل ڪري ڏيکار مل ڪري ڏيکار مل ٿئي مل مل ٿئي مقابلو انتهائي سخت مل ٿئي واه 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 بهترين کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي ويڙهي مجيد جت واه دل کولي انعام ڏي مجيد جت کي جيئن لاشاري کي ائين اڇلايو. ۽ آء بيحد ٿورائتو آهيان انتهائي قابل احترام محترم جناب رفيق نوحاڻي صاحب جن جو. ته 2000 رپيا بل پهلوان جيئن لغاري. اهو تون سنڌوء جي ڪنارن کان پڇجان واه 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 رشيد لغاري واه واه ري اشفاق مرکند واه جيئندو جيئند آهي پر اشفاق به اشفاق مل ڪرڻ ڪري واه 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 هيڏو سارو وارو بچي ويو پهلوان اشفاق هر بندو پاهه کي رلي ۾ ويڙهي. مان هيڏو پري کان آيو آهيان. مان هيئن ڪري ڇڏيندم، مان هونئن ڪري ڇڏيندم، مان هيئن ڪونه ڪندم، مون سان چئلينج ڪري وڙهه، ڪيائين ته ڪجهه به ڪونه. تاڙي لڳي هڪڙي شير لغاري جي هڪڙي زوردار. آهين منهنجو مهمان، پر آئون چوندو سچ آهيان. هاڻي ڳالهه هيء ته مٺائي ٿو ڏيان، اسان جو ضلعو جيڪو نه مهمان نواز آهي. آئون سڀني اميرن جو لوڪ ڪري ويو آهي، هن اعتراضي کي. ها، پنهنجي رب واحد جت کي انعام ڏيو. واحد واه ري واحد جت واه، هي ري واحد جت. ها جيئندو اهڙو زبردست پهلوان مارو مارو آئون جو سڀني سان اپيل ڪريم جيئندو هوشيار واه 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 ري صدام ملاح واه صدام ملاح واه واه ري زيب بلوچ واه هوشيار زيب بلوچ ۽ پهلوان هيڏا الله وري ٺپ بس صدام ڏاهو ٿي مهمان صدام ڏاهو ٿي هاڻي مهمان پنهنجو وري به. ها جتو آهي ته اعتراضي ڀلي پر مهمان پنهنجو مناسب ڪونه ٿو لڳي اڳي مڙو دسي چڪو آهي وري به دسو هڻي مڙو ڀلي. ٺپ ٻوڙي وڌئي الله اڪبر ٺپ ٻوڙي وڌئي پهلوان زيد بلوچ کي تاڙي لڳي صدام ملاح جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي ٻئي ملو ۽ بل کڻي ويو بل کڻي ويو 10,000 روپيا بل کڻي ويو 10,000 روپيا تاڙي لڳي. مسواڪ کڻجيس، پٽ ٻوڙيو ته ائين ڏنڊو هڻيس، ٿورو تري بري هڻيس ۽ انعام ڏيو پهلوان صدام ملاح کي، صدام ملاح کي دل کولي. وري بابو ملاح کي مبارڪ واه واه. هيڏانهن ملهه پئي ٿئي پر هڪڙو ٻيو ضروري اعلان. جي پهلوان علي اڪبر ملاح 500 روپيا حيدر چانڊيي کي حسين پنهنجو شير محمد چارڻ ٿو ڏي وڏي مهرباني شير محمد چارڻ جي. واه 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 هاڻي هن کي ٿورو هيڏانهن. منهنجو ڀاء آهي پر هي. ها ڀائي هوشيار ٿيجي. بل ٿيو 2500 روپيا 2000 پهرين هو بل ٿيو 2500 روپيا وڏي مهرباني ۽ آيل مهمانن جي اسين بيحد ٿورائتا آهيون ۽ مجيد ۾ نذير نوحاڻي جو 500 روپيا آهي نذير نوحاڻي جو بل ٿيو 3000 روپيا جيئو نوحاڻي جيئو واه ري شبير کيرا واه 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 وڏي مهرباني ڀاء شير محمد چارڻ جي ملڪ ڪري ڏيکارجي ناڪو حسين شيدي پاڻ موجود هي توکي ڀائيندو آهي ملڪ ڪري ڏيکارجي. واه واه هوشيار مقابلن تائين سخت مقابلن تائين سخت واه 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 چار وارا چار وارن کان بچيو پهلوان رشيد جت اي سڀ پهلوان گهمن پيا ڇا جي ڪري آچار سڀني پهلوان آ مونکي سمجهه ۾ ئي ڪونه اچي ڇا واه ري واه کڻ پنهنجو باغ لاشاري جو ٻيو پاسو به غير آباد لاشاري جو ٻيو پاسو به غير آباد. هڪڙو منٽ مجي امير تون به انعام وٺ وڃ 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 الله مالڪ مونکي خبر تنهنجا ڏند ٽٽا پيا آهن تون وڃ انعام وٺ بابا هڪڙو منٽ. هڪڙو ضروري اعلان ڪرڻ. پهلوان انعام وٺ، تڏهن مون اهڙي ڳالهه ڪونه ڪئي هن جي. نه، تون به انعام وٺ وڃ. وڃ توکي سڀئي انعام. مهرباني محترم دلبر نوحاڻي صاحب جن جون وڏي مهربانيون، بابو ملاح صاحب جن جون وڏي مهربانيون، سائين سيد محمد شاهه صاحب جن جون وڏي مهربانيون ۽ محترم رفيق نوحاڻي صاحب جن، گلزار نوحاڻي صاحب جن، نذير نوحاڻي صاحب جن ۽ حيات نوحاڻي صاحب جن جون وڏي مهربانيون. قرب. واه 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 ملهه ڪري ڏيکاريو ملهه ڪري ڏيکاريو ملهه ڪري ڏيکاريو. واه جيئند لغاري واه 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 ري جيئند لغاري واه ڪيا بات هي ڪيا بات هي جيئند. واه هاڻي هيء جوڙي جيڪو باقاعده. تاڙي لڳي ابا صدام اڄ تو تي خدا مهربان ٿيو اڄ ملهه ڪري ڏيکار ها اڄ ملهه ڪري ڏيکار. بل ٿي اڃا ته بل آئون ڪرايان ٿو. هي مل کي مل کي واه ري واه صدام مل پٽ ڏيڙي اٿئي واه واه ڪيا بات هي وري ٻيو ڌڪ ها ها هلو ويهي رهو پوء هلو پوء هلو پوء هلو واه واه بس هلو ويهي رهو اتي ڪير نه اتي ڪير نه جيڪو سڀن کان مريد اتي هيٺ ويهي رهو هيٺ ويهي رهو ويهي رهو پويان وارا ويهارين اڳين کي پويان وارا اڳين کي ويهارين پويان وارا اڳين کي ويهارين ها ويهي رهو ويهي رهو کڻو ابا پنهنجي ڀاء کي. اوهوهوهو ڪيا بات هي ابا ان کي سڀاڻي اٺين بجي کڻندا شريڪ ٿي ثواب دارين حاصل ڪريو. تيسين ٽين ٽين پان پان ڇڏي ئي ڪونهي. واه ري صدام بلا واه اڄ مونکي تون وڻين پيو منهنجي دل چوي ٿي آئون توکي. وارن کي فونون ڪري گهرائيندو آ هن جون وڏيون محنتون آهن ۽. دل کولي انعام ڏيو ۽ اسان حيدر جيئن لغاري کي وٺي جيئن لغاري. لغاري جو ويهڻ مناسب ڪونهي نه نه توکي سڀئي انعام ڏيندا جيئن ته تون اسان جو ڀاء آهين توکي. ها ابا دوستن جي هڪڙو منٽ پهرين ملهه ٿين ٿا ته هن جي سينيئرن هن جي ٺيڪ ڪونهي. واه واه دوستڙي هوشيار ٿجي هوشيار ٿجي دوستڙي ههڙي هي حسين داد ههڙي دوستڙي ههڙي حسين حسين داد يار مڇيون جام کاڌيون تلا جام کاڌئي واه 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 واه. واه ري سڀ کي واه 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 ري شبير کيرا واه تنهنجي هلڻي واه واه بس دوستڙي بس ڏانهن ٿي اي بس بس اي ٺهيو ٺهيو توکي آئون انعام وٺرائي ٿو ڏيان الله انعام وٺرائي ٿو ڏيان تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. اي واه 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 استاد حيدر چانڊيا واه تنهنجا مقابلا تنهنجون ملون واه واه. ڪيا بات هي ڪيا بات هي واه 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 ري واه واه ري واه واه ري واه واه ري سونا چانڊيا واه واه ري سونا چانڊيا واه واه ري واه عزت واه تنهنجو بچڻ واه ري هل سوني چانڊيي جي فائر جي مٿان فائر ٿين پيا پر مس پيو ڪري پهلوان واه عزت گولي چيمبر ۾ واه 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 خدا مهربان ٿيندو آهي ته ائين مهربان ٿيندو آهي. اڃا سندرو ئي ڪونه ٺاهيو ته گاڏي مشين سڏ ڪري 500 روپيا بل رکيو مجيد جتوئي حيدر چانڊيي تي. اڄ ٻئي ملون ڪري ويون سونا. سونا ڪري وئي. سونا تون مايوس نه ٿي. خدا جي در مان ڪير مايوس ڪونه ٿيندو آهي. آئون توکي اپيل ٿو ڪريان دوستن سان تون وڃ توکي سڀئي انعام ڏيندا. توکي سڄي ٻانهن انعام ڏيندي. چئي ٿو اسان جو وري پراڻو يار سونا تون وڃ تو انعام توکي واهه ڙي وسيم چالا واهه ڙي وسيم چالا. هاء ڙي لغاري اهو اميد علي لغاري آ واه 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 ڙي اميد علي واه. واه واه هڏ بيٺي آ هڏ بيٺي آ مقابلو انتهائي سخت وسيم ميمڻ. واه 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 حيدر حيدر واه واه کيا بات واه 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 بس سوني چاندي کي دل کولي انعام ڏيو سوني چاندي کي دل کولي انعام ڏيو اتي چئي وڏا واه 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 واه. هوشيار جيئندو جيئندو ارشاد موسو وڏو واه موسو وڏو واه ڏاڍي نظر اي پهلوان آهي ارشاد موسو وڏو صدر جيئند خان لغاري آ لغاري آ ارشاد موسو وڏا موسو وڏا لغاري ٻئي شينهن پهلوان واه جيئند لغاري واه واه لغاري پٽ واه واه دوستن جي بچاء واه. ادا دوست علي ملايو سڀ قدر ڪريو قسم خدا جو دوست علي ڀلو پهلوان آ ارشاد موسو وڏا نه ارشاد خدا را اي ارشاد موسو وڏو بدين ضلعي جو پهلوان آ ٻئي ملوڪ ري آ. وڏي مھربانيون وڏي مھربانيون. 500 روپيا يا صدام اگر دوستن ڏنا بلا 500 روپيا مل ٿيو صدام. دوستن چيو ته اهو مقابلو ٿئي. واه صدا ملاح واه اڄ ملاح صفا چڙيو بيٺو آ. صدا ملاح کي انعام ڏيو هٿ ڏئي آ ادا وسيم چاڙو لغاري. لغاري يا چاڙو سائين اياز صاحب سڀ قدر ڪريو. هوشيار چاڙا هوشيار لغاري. واه فتح ملهايو مقابلو ويهاڻ واه جي چپ سان مل ٿئي مل ٿئي واه وسيم واه چاڙا واه. پڙا به عزت حسين منا ڏکيو مل ٿئي هوشيار حسين جاد. واه بس بس دوستو جي بس بس ٻيهار ڪونه وڙهنداسين. نياڻي جي وڏي مھرباني الله خوش ڪري. ڀلي جوڙي حيدر رئيس چانڊيو هيڏا حيدر رئيس چانڊيو عبدالمجيد جت 500 ناڪي محمد حسين جو بنا 500 روپيا سائين حامد صاحب گادي نشين جو بنا اهي بل جهڙي جوڙي آ ٻئي سينئر پهلوان آهن ٻئي پراڻا. عبدالمجيد جت حيدر رئيس چانڊيو واه مجيد جت واه جت يا وارا هي ملوڪ آ جت. اي چنڊ! ٻئي پراڻا ڪاريگر دوستن جي نام ڏي واه حيدر چانڊيا واه. جاني نياڻي دوستن جي ملاح کي وڏي مھرباني ڀاء جاني نياڻي جي. هوشيار شبير احمد کيرا. ڀاء امام بخش ٻارڻ جي مھرباني جنھن قدر ڪيو دوستن جي ملاح جو. ڀاء امام بخش ٻارڻ حيدر چانڊيا جو قدر ڪريو حيدر کي انعام ڏيو. هوشيار ميمڻ هوشيار ميمڻ واه شبير احمد کيرا واه هي مرحوم واحد کيرو نوڙو. ڊاڪٽر حسين شيدي جي وڏي مهرباني آهي قرب مولا سين سلامت رکي ۽ ان سان گڏو گڏ آئون بيحد ٿورائتو آهيان رئيس رشيد جمالي صاحب جن جو محترم جناب دلبر نوحاڻي صاحب جن جو والي نشين سهڻو سيد سائين احمد شاهه بادشاهه جو ۽ وري مهربانيون سائين سيد محمد شاهه جون ۽ وري مهربانيون سائين امير شاهه بادشاهه جون، رفيق نوحاڻي، گلزار نوحاڻي ۽ جيڪا به نوحاڻي دوست ٻڌن انهن جي وري مهربانيون. واه واه هن 100 روپيا بل آهي حسين پنهنجو چاند سونو چاندي جي طرفان پهلوان. اري الا ملي وڙ واه ڙي دوست علي ملاح واه اري شبير کي انعام ڏيو شبير کي دل کولي انعام ڏيو. هي ٻيو وارو هي ٽيون وارو هي چوٿون وارو هي واه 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 بچي ويو پهلوان ملاح جان ٿورو ڪو پهلوان مجيد. سڪندو. واه واه مقابلن تائين مامون نوحاڻي جون وڏيون مهربانيون. قرب. واه ري مڇي جت واه هي ري مڇي جت. سونو مدس جيئو جيئو مدس جيئو واه واه. ابا مل ڪري توکي هٿ وجهي ها. هي ڏس ڊائريڪٽ کلي عام بدمعاشي وٺي ڏيکار. منهنجي هجي ۽ باقاعده سوني چيو ته سائين اهو جيڪو سور. قرب مورتن جا ميڊم نگاهه جون وڏيون مهربانيون قرب واه واه ميڊم نگاهه جو شو ضرور ڏسجو اوهين سرڪس ضرور ڏسجو ملاکڙي کان پوء سرڪس ڏسڻو آهي رات جو وري ڳائڻ ٻڌڻو آهي واه واه ابا هٿ گڏ ڪيئي هي اتي هٿ گڏ. ڪهڙو ٿو ڪڏائي ڀڄي؟ اتي ئي ٻڌايان ٻڌايان ٿو. ڇا ٿيو؟ ٻڌاء ٻڌاء ٻڌاء. بابا جي مٿي پئسا ڇا بينڪ آ ڇا مٿي رکي هي چڙهيو وڃي ٻئي ٽنگون مٿي هڪ سيسي هيٺ هي مٿي ڇا وڃائي هن جا پئسا آهن ڇا هي مار پي وري ٻئي کان وري ڇا ڇڏ باقي اهو ٽوپي وارا ناکن قرآن جو مون تي 500 بل رکي اي آئون سور ٿي وڙهان. ناکي حسين ڀائيندڙ شخصيت توکي ناکي حسين جي خبر ئي ڪونهي ۽ ناکي حسين جي آئون ته عزت تنهنجي رکي ڇڏيان تو لائوڊ تي نالو ورتو آ ٿي ويا 500 روپيا هل ڇا جي مل کيلو آ جي مل وڙو وڙو وسيم ميمڻ ۽ بلوچ شبير کيرو هاي ري شبير کيرا هاي ري حسين داد واه واه مقابلو هنن مان جيڪو چوندو اهو ويندو وسيم چاڙو هاي ري وسيم چاڙا تنهنجي مل واه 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 شبير هوشيار ٿي جي هوشيار واه واه بس بس وسيم ميمڻ بس واه واه دل کولي انعام ڏيو وسيم ميمڻ کي. هاڻي ماين تي گاڏو آهي ته ڇت ٿئي متان ڀل هجني. ها هي ننڍڙي گولي پر وڏو ڪم ڪري ٿي. ها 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 ڪيا بات هي بابا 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 وارو ڪيو پهلوان وا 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 وري وارو ٿئي واري ته کڻ پنهنجي پاء کي رلي ۾ ميري گولي ڏس ڪم هل ٽنگ به سنهڙي آهي پر ڪاريگري آهي. جي جي جي. سمجهي بچي نه هوشيار هل بيجي وا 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 اتي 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 اهو نوٽ هاڻ ڇڏڻو نه آهي توکي قسم ڌڪ واري بل ڇڏڻو نه آهي بابا نه ڇڏڻو نه آهي اڄ آهي سونيا سومرو سونيا سومرو هل بيجي کڻ پنهنجي ڀاء کي رلي هڪڙي سان ڪم ڪونه ٿيندو ٻيو به ٿئي آئون نه ٻيو به ٿئي. ها جتي رات ۾ به مير جو سومري جي ڪيا بات هي. وڏي مهرباني رئيس رشيد احمد جمال. ڀاء محمد قاسم لهاري جو توهان جي مهرباني. حڪم ڇڏي بهترين ملا سان وڙهندو ڪو مومن دوست مونکي ڀلي سگريٽ پياري سگهي ٿو هٿ ۾ ڇا مقابلن تائين سخت ڏسو ۾ ڇا ٿو ٿئي واه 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 مقابلن تائين سخت ڪيا بات هي ڪيا بات هي ڪيا بات هي پهلوان ستام ملا پهلوان واه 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 ري جت واه واه ري وائي جت واه ڀيڙ اڳيان ڪير نه اچي اتان اڳيان منهنجي ڪرسي کان اڳيان متان وڃو آهي قسم بس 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 ڏاهو ٿي ڏاهو ٿي هاڻي بس ڪچهري پيو ڪري اڳٺ ۾ بسي ويو ڏس هاڻي چئو ڇا پيو ٿئي اندر جي ڏاڍي شلوار تي لٿي ادا هيڏا هيڏا هي بل کڻ ۽ ڪرسي تي بيهه هليا توکي مان مٿي نه پوئين مهل ماريو هو نه. جيڪا به دوست هن کي مون سان گڏ ڪرسي تي بيٺو آهي هليا ويو ڪرسي تي بيهه هتي هي 1000 رپيا بل کڻ ۽ ناٿي به اسين بيٺ ٿورا ڪيو ناٿي حسين شيدي جون وڏيون مهربانيون ان جي فرزند جي مهربانيون سڀ ٿڏي مٿي بيهه بيهه انعام وٺو.